دروت و درہبات، شرپمند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتے وش و دراہ سلامت بات ات، روز بہار بات ات، گم گڑتی ما گندات ات۔ شرپمند ما گپاں ہیں بلوچی شاعری ءِ بارہ، بلکہ شاعری ءِ بارہ و پدا کہ است ما دیما رویں کہ عہدی شاعری یا کلاسیکل شاعری آ زمانگ ءَ چون بوتا، چون بندات بوتا، کدی بندات بوتا۔ یک زانتکار نبشتہ کنت کہ بلوچی کلاسیکل شاعری و نیم عہدی شاعری بلوچی لبزانک ءِ دو مزنیں دور انت۔ اے دوئیں دور ءِ شاعری ءِ مستریں فرق آہانی دور و باریگ انت۔ بلوچی کلاسیکل شاعری میر چاکر و گوہرام لاشاری ءِ دور و زمانگ ءَ بندات بیت۔ اے دور ءِ زانتکار و نبشتہ کار 15می صدی ءِ گڈ سرا گوشنت۔ 1480 عیسوی ءِ زمانگ انت۔ نیم عہدی بلوچی ءِ شاعری ءِ بندات نصیر خان نوری ءِ بلوچستان ءِ حاکم جوڑ بوگ ءَ پد بیت کہ ہما وہد ءَ نصیر خان نوری بزاں 1745 ءَ بلوچستان ءِ حاکم جوڑ بیت۔ سید ہاشمی ءِ گوشگ انت، آئی ردا کہ استیں نبشتہ کنت بلوچی زبان و ادب کا ایک تاریخی جائزہ ءِ تہا کہ یہ بات بھی ہمارے لیے ماتم انگیز ہے کہ اس 15ویں صدی کے بعد کے شعری ادب کے سرمایہ کے سوا اس سے قبل کے کسی دور کا یہی سرمایہ بھی ہم تک نہیں پہنچ سکا۔ اے گپا سید ظہور شاہ ہاشمی وتی اردو کتاب بلوچی زبان و ادب ءِ تاریخی جائزہ ءِ تہا نبشتہ کنت۔ آ زمانگ ءِ لبزانک مہلوک ءِ سینگ ءَ نقش بوتگ انت۔ وانگ و زانگ نہ بوتگ، پمیشکا نبشتہ کنگ نہ بوتگ انت۔ آ دور ءِ مردماں ہوں شعر پر بستگ، قصہ جتگ، وشگٹی کتگ، گوں الہان و دبگالاں دیوان گرم داتگ انت۔ اے زبانی ربیت ءِ دور بوتگ۔ ہمے وڑا سنگانی سرا نقش بوان ءَ ہمے لبزانکی مڈی چہ یک ٹکے ءَ تاں دومی ٹک ءَ و چہ یک پدریچے ءَ دومی پدریچ ءَ سر بوتگ انت۔ بلے ہرچی کہ اتکگ، مطلب مئے دیما اتکگ و پہ ما سر بوتگ، آ ہمے اگازی، شعر گوش و لانگوانی برکت انت کہ سینہ در سینہ کہ استیں آتکگ ءُ مئے کرا سر بوتگ۔ ہزاراں سالانی شنگ و تالانیں کلاسیکل شاعری ءَ باریں چنچو پند برتگ و اتکگ و پہ ما سر بوتگ۔ بوت کنت کہ کوہنیں زمانگ ءَ، بزاں ہما کوہنیں زمانگ ءَ کہ سدانی حساب ءَ بلوچ شاعر بوتگ انت، بلے وہد ءِ آدینک ءَ ایوکا شے شولان، مہناز، ہانی، سیمک، بالاچ گورگیج یا کہ ملا فاضل، ملا قاسم، جام درک، مستوکلی و چگہ بزدار ءِ نام پش کپتگ انت۔ و پدا مزنیں گپ ایش انت کہ ہمے عہدی شعر و شاعرانی درجنگ ءِ بنداتی کاروں چہ درا اتکگیں مردماں کتگ۔ کیپٹن لیچ، سر آرٹ برٹن، ٹی جے میئر، اے لیوز و لانگ ورتھ ڈیمز ءِ وڑیں پٹ و پولکاراں وتی وس و واک ءَ جہد کتگ، آں پٹ و پول کتگ، کلاسیکل شاعری ءِ شہمی آورتگ و مئے لبزانک ءَ سر کتگ و مئے کرا اتکگ و ہما لبزانک سر بوتگ۔ ڈیمز ءِ ردا کلاسیکل شاعری ءِ بندات کہ استیں 16می کرن ءِ اولی سرا رند و لاشار ءِ دور و باریگ ءَ بوتگ۔ وہدے کہ شیر محمد مری ایشی ءِ کہ ہما بندات ءَ 500 سال ءَ پیش چہ بیبگر ءَ کنت کہ آ گوشیت کہ بیبگر ءَ پیش کہ استیں اے شاعری مئے کرا اتکگ و سر بوتگ۔ گل خان نصیر ءِ ردا بلوچی کلاسیکل شاعری کہ استیں آئی ءِ بندات میر چاکر و میر گوہرام ءِ زمانگ ءَ، بزاں چہ 15می کرن عیسوی ءَ بندات بیت کہ آ مئے کرا کیت و سر بیت۔ ہمے رنگ ءَ ڈاکٹر بدل خان 15می کرن ءَ تپاک کنت، آ گوشی کہ اے 15می کرن ءِ شاعری کہ مئے کرا اتکگ۔ بلے چونکہ روسی نبشتہ کار پیکولین ءِ ردا بلوچی شاعری ءِ بنگیج 13می کرن انت۔ آ ایشی ءَ 13می کرن لیکیت۔ وہدے کہ بانک کارینا جہانی، پروفیسر انور رومان، رومان ءِ سرا آئی ءِ سرشون ءَ دنت و گمان کنت کہ کلاسیکل شاعری ءِ بنداتی زمانگ 11می کرن عیسوی انت۔ شرپمنداں، مرچی ہاترا ہمینچو بس انت، وتی کستر اسحاق خاموش ءَ تا آؤکیں مراگش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔